ودے ݙوپ ݙوپ دے وچ جیندے ہیں، ساہ سک دی سانگ طلاق آ ڳئے۔ ودے ݙوپ ݙوپ دے وچ جیندے ہیں، ساہ سک دی سانگ طلاق آ ڳئے۔ تیݙے بعد ونڄݨ دے جند جی وی ایویں لڳدے روح کوں جھک آ ڳئے۔ کہیں پاسے پیر پٹیندے نئیں، چؤ طرفوں ݙکھ دے ݙک آ ڳئے۔ نیسے کہیں ݙینہہ ناصر جھوٹ ݙٹھا، اینجھے پیت دی پینگھ کوں پک آ ڳئے۔ کل ہک پکھڑو انج جھار کنوں ڳئے چوڳ چڳݨ کئیں مار گھتیے۔ اوندا نکھڑیا جٹ رو آہدا ہا، ایندے نکھڑݨ دی ہائیں مار گھتیے۔ ٻیا اے وی جھورا نئیں ویندا، کیا جرم ہاسی جئیں مار گھتیے۔ جئیں جاہ تے ناصر گھر ہاسی، انہیں وݨیں دے سائیں مار گھتیے۔ ہک وݨ ہا آسرا پکھیاں دا، تیݙے ہجر دا آن طوفان ڈھٹھے۔ ہک وݨ ہا آسرا پکھیاں دا، تیݙے ہجر دا آن طوفان ڈھٹھے۔ وٹھے سخت نناواں دردیں دا، ارمان توں ودھ ارمان ڈھٹھے۔ تیݙی سک سکرات دا اݨ ݙٹھا، آ سجھ سودھا اسمان ڈھٹھے۔ سر دھوڑ تے کپڑے لیراں ہن، تیݙا ناصر قدمیں آن ڈھٹھے۔ اوہے وقت دے خضر سݙیندے ہن، جیڑھے شہر دے ڳالھے ٻگھ تھیندن۔ اوہے وقت دے خضر سݙیندے ہن، جیڑھے شہر دے ڳالھے ٻگھ تھیندن۔ او پچھلے پہر کوں نکھڑے تاں ساݙی سیت دے سجھ وی گگھ تھیندن۔ کیا رات دے ناصر حال ݙیوں، ساݙے ہر ݙینہہ نیناں اگھ تھیندن۔ اساں کھلدوں ٻڈھڑے لڳدے ہئوں، او کھلدے منہ تے چگھ تھیندن۔ اوہے وقت دے خضر سݙیندے ہن، جیڑھے شہر دے ڳالھے ٻگھ تھیندن۔ او پچھلے پہر کوں نکھڑے تاں ساݙی سیت دے سجھ وی گگھ تھیندن۔ کیا رات دے ناصر حال ݙیوں، ساݙے ہر ݙینہہ نیناں اگھ تھیندن۔ اساں کھلدوں ٻڈھڑے لڳدے ہئوں، او کھلدے منہ تے چگھ تھیندن۔ کہیں پندھ نئیں پل دا ساتھ ݙتا، اساں ڳل تئیں ڳاریے لوکیں کوں۔ کہیں پندھ نئیں پل دا ساتھ ݙتا، اساں ڳل تئیں ڳاریے لوکیں کوں۔ کہیں دی سک اچ، کہیں دی چھک اچ، کہیں دی سک اچ، کہیں دی چھک اچ، ٻل ٻل دھواں تھینداں۔ کہیں دی سک اچ، کہیں دی چھک اچ، ٻل ٻل دھواں تھینداں۔ اپݨے آپ کوں کھاوݨ کیتے آپ وٹھواں تھینداں۔ کہیں دی سک اچ، کہیں دی چھک اچ، کہیں دی سک اچ، کہیں دی چھک اچ، ٻل ٻل دھواں تھینداں۔ اپݨے آپ کوں کھاوݨ کیتے آپ وٹھواں تھینداں۔ کہیں کہیں ویلے ٻیٹھیں ٻیٹھیں آپ توں ݙر ویندا ہاں۔ اوہو ناصر چوانتیاں لیندے جیندا سونہاں تھینداں۔ تیݙی بین دی کئو اچ ہاسے پئے، تیݙے راڳ دے روڳ اچ ہاسے پئے۔ تیݙی بین دی کئو اچ ہاسے پئے، تیݙے راڳ دے روڳ اچ ہاسے پئے۔ اساں اپݨے سوڳ اچ نہ، اساں اپݨے سوڳ اچ نہ ہاسے، اساں ٻئے دے سوڳ اچ ہاسے پئے۔ اساں رڄ دی سیت اچ نہ ہاسے، اساں بکھ دی چوڳ اچ ہاسے پئے۔ تیݙے بھاڳ اچ ناصر ٻئے ہن کوئی، اے یاد اے بھوڳ اچ ہاسے۔